ٻڌاء پاڻ. سائين ڳجهارتي چوي ته هن نالي ۾ ڪو نالو هجي هن نار نالي جو شعر ڪري. چوي ٿي هن ڳوٺ ۾ راڄ ۾ ڪو چڱو مڙس هجي جيڪو عدالت فيصلو ڪري. بچي. انصاف ڪري. اڃا بچي. وري چئو. هن نالي ۾ ڪو نالو هجي هن نار نالي جو شهر ڪري. چوي ٿي هن ماڙي ۾، هن محلي ۾، بنگلي ۾، هن شهر ۾، ها. هن نالي ۾. هن نالي ۾. ڪو نالو هجي. ها. هن نار نالي جو شهر ڪري. هن عدل انصاف هجي هن ماڙي ۾ ڪو. بچي. بچي ها. ها جي هن ماروي جو ڪو فيصلو، ڪو انصاف، ڪو. عدالت. حق سچ چوڻ وارو هجي. بچي. ها. ڪوهڻ ٻڏڻ ترڻ ڪو هجي ها. ها برابر پر هو ٻڌائي ته وري پڙهن. هن نالي ۾ ڪو نالو هجي هن نار نالي جو شهر ڪري. چوي ٿي هن ڳوٺ راڄ ۾ ڪو چڱو مڙس هجي ته هن نياڻي کي جهلي پنهل جي پويان گهوڙا گهوڙا ڪندي پئي وڃي. ها مري وڃي مري وڃي. جي رام. سائين سور عمر ماروي. جي ابا. سائين ماروي. ڌوتين کي چوي سمجهائي پئي. جي ابا. توهان عمر بادشاهه کي چئو ته آئون هن جي ڀيڻ آهيان، انهيء ڳالهه تان هٽي آئون هن سان شادي ڪانه ڪندس، هو منهنجو ڀاء آهي، آئون هن جي ڀيڻ آهيان. صحيح. پر هن جو ڪير به فرياد ڪونه ٿو ٻڌي. هاڻي مارئي ٿي چوي ته هن نالي ۾ ڪو نالو هجي، هن نار نالي جو شهر ڪري، پر ائين نه. چوي ٿي ته هن عالم ۾ ڪو سالم هجي، هن نماڻي جو داد ڪري. واه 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 قربان واه واه قربان واه.